جیهان اسلامی پیشوازی ماه رمضان پیروز دا یکم روز رمضان سال 1444 مشختیه مسلمان حرم کردستان جی سرارای کشه و گرفتان بر هوین خود تمام کرینه اشلاکیدی و گرانی و نجیگیری دولاری و گیروبونا موچه فرمانبران کارتکنکا خراب سرافشا جیارا حولاتیان و لوینا بازاری کریه پشکی است و هیول همین مسلمان جهان پیروز کم تایبتیان حرم کردستان و تایبتین جیان باجر خو باجر دهو که هیویدای نفعی ببتهی و خیر و برکت بو همین مسلمان جهانه پشتی گرانبونا دلاری اوه چنده وکر یک و خاک و پیدوی نشیتن جیانا خو در بال بکردم تایبتی تایوار رمضان دامزان کتشت بجین چند قاطعی گران بود. اف متجهی و کوپیدوی ترا خالق کی ناگهتن تایبتی پشتی بجین بری سالا که گویی امد 25 هیو دست به که دست به دانا راتو باکین هیدی مدید کو اف دم گیرو بوشن بجین که 10-15 روز چون سری بریارات به سالا که در کفتی بود. ما کاتین تایوار رمضان دم خالق می آماده پروژه بتو خالق می بسلمان الحمدلله مسر بلندین و قلق 10 رمضان كان هكم رقبة سر نبدا قران كان بس حتى انه كاي باش الحمد لله خلق ما حمي بصرمانه خلق دوك خاص قلق 10 هاري كاريت كتو عند شخصي چون خارج پارا فريد كنو هاري كاري خلقني وجا بابوچ زنگينو اوید بیجن بازرگان هاری کاری خلقی نکن. چاوی فقیری راتب بيت خودش تجيب کرد. حتی نه این مادی چه کرد نه. آره والله. هم حاسكين حكومة عربية ذكرت بابتا خلقي جاوان خلقي بدون ما شعباوي و خلقي ات رمضان دا بازار شریناهی و شربتان گرم بید اجبر کو شریناهی بشک سرکیت ناف سفره هر خزانه که دا تقریبا 10-12 جور شربت هم چید کن عالم بارا پتری شمیا عالم 8 شربت ها میجاد کردن شربت ها میجاد شمیا پتر چین شرینه عالم فطار خوب پیش کنیدن همیتش گران بی یعنی همیتش تیاب مواد تام پیش شربت پیچید کن شکر همیتش دیگر شپور گران ترید هاتین بس لازم رو همی هاری کاری بید هر هاری کاری بید دفعه نهریتش سیکش گران بیدن خلک مهجاره فقیره همی بید هاری کاری بید شخو گران نگین الدمکی که هرم کردستان طرف شکا سیاسی و آبوریان سقامگیر دا در باز بید مسلمان گرموگوری و پیشوازی الماه رمضان پیروست کن اتناف ملت کرد جدا رمضان پی و هریکاری و مردینی و لخوشبون تتن یاسین او بشک شوان ارکن حکومت خمساری تداکری خلک خیرخواست توی خوبت گرید او دوی مهدا تخا هجار و بلنگازان جیب خودانن آمد بریفکانی کنال آسمانی پیام دهوک